Ma asaba min musibetin illa biiznillah. Ve men yu'min billahi yehdi kalbahu vallahu bi kulli şeyin alim. Ve kâle Resulullahi sallallahu aleyhi ve sellem. Bismillahillezî lâ yezurru ma'smihi şey'un fil arzi ve lâ fis semâ. وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللهم اجعل القرآن الكريم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وذهاب همومنا وغمومنا اللهم اجعل لنا من كل ضيق مخرجا ومن كل هم من فرجا ومن كل بلاء عافية اللهم لا تقتلنا بكذبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك وعافنا قبل ذلك ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب إنك أنت الوهاب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب النار يا أرحم الراحمين يا أرحم الراحمين آمين يا رب العالمين تمام حمد ثنا تمام تعریفات تمجید حضرت اللہ تعالی شان و شکرت اور رب سے تعریف پتہ اسن درود بے شمار بر ذات مقدس خیر الانام فخر دو عالم تاجدار نبوت محمد عربی صلی اللہ علیہ وسلم یمو زندگی ہن تمام اصول تھے وضاح کر انسانیت خطر اور کسی انسان اس خواب دنیاوی زندگی تے اخروی زندگی ہن اصول کر حق بیان اور تن پت پریکٹیکلی ہوے کس کر کر پانی زندگی کی دتے بسر اور ام پت سمجھاوان فرمود چمو کی اس میں چھ مگر موت اکل حقیقت یہ موت سے انکار کر سنو سچن امتی نبی صلی اللہ علیہ وسلم یہ موت تیوت اخ چیز امس چھ لا محل کنی تہ حالس اندر امس انسان سے ملاقات کر کیا کرکھ موتس تہ موت کن بہانہ حسن تہ آمن چھنو دگنیار اس کی ملکل موت تھپ چھ آسان ہر کسی واتان اتھ کا خاص اس کا عام اس کا کیت انسان اس امس چھ واتان یہ البت چھ تم پت پت کران عمل چھ کران چھ یہ انسان عمل کرم اس تم عمل سو چھ اس پت یہ دنیا کو فائدہ تے اخرت کو فائدہ تے ملا از آئس بے واپس تقریبا بہ جمعہ پت رب سن طرف آزمائش رب وچھان پن انسان یم بند کیا کرے یمن کر آوس آزمائش اک طریق تے اک طریق چھ بلوار آزمائش یت من چھ چاہے غریب امیر یس یس شخص چھ تمس چھ پن پن جائے ایم ایم سیت سزا ایم کی ایم سیت اثرات گسن گسن پر گسن لاز گناہ گار ہم آسن تہند خاطر رب سند طرف سزا پتہ دنیا لکھ ونتن یہ ہسا کور انسانوں پانے بنو یا رب سند طرف آس چاہے یہ بایولوجیکل ویپن آس یا پانے رب سند طرف نیچرلی آس مگر گناہ گار خاطر سزا گناہ گار خاطر یہ سزا کہ تم اس گناہ کران اور یہ مومن مسلمان ایماندار تین خاطر آزمائش ہند گڑا گڑا آزمائش تم کیا کر کیا کرز مرنس تو مرن نین وکار
kaman janan chagar kari oin zan zan mit gai nayan banan gai vani vanan halaudit practical example sani khan کہ چلیو نہ کس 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 تدبیر کرے اور انسان عمر کیا چلیو یمس رب العالمین لکھم دوس امس سنیو تے مگر اس مسلمان اس مومن اس چھو پیوان دیتن حالاتن اندر تھون خیال دنیائی اعتبار یم دنیا اس اندر طبی تعلیم ہی ماہر چھ آسان یا یم امی خاص طور پر اسے امسا دنی مساعد یا عذاب آئیش امی کی ماہر آسان تیہون تیہون یست کان اصول آئیش تاک پر پیوان چھ ضرور پابندن اس انسان فرور تی بے یم دین اسلام من آلڑی وضاح کرنی اصول چھت یم اصول دنگس میں مسلمان اس پتا آسان مگر چونکہ اش زمان کی انت دور مگر اسہ چھ پنن پان بنومت تعلیمی لحاظ تہ واریاہ دور حالانکہ یہ زن اس تعلیمی لحاظ اس واریاہ نزدیک اتھ پنس دورس اسلامی تعلیم نہ آسن سب چھ یمن انسانن مسلمان پتہ لگ پھر اس کیا کرو اور نتیجہ نیرن چھ زیادہ فتن وقت چھ گسان ام ساتن پتہ احتمال چھ باسان ام سات زیادہ گسان بہرحال دون چیزن ہند تھون چھ زیادہ ضروری ونکینس ونکین حالات چھ اس ام سات تھون چھ دون چیزن پر مسلمان پورا نظر چھ واریاہ چیز اتھ منز مگر زہ چیز چھ تم یم زیادہ مہم تو ضروری چھ آگ گوڈنک چیز امس مسلمان مومنس پہ روزن عقیدس پہ برابر مکمل تو امس پہ ثابت قدم روزن عقیدہ توحیدس پہ اگر امس امی سہلاب سی امی مصیبت سی باسی کی شاید چھن حقیقت دنیا ہستی کی یہ بہ اوس دین اسلام مز یہ میں پتہ ہے مگر تم چھن مت تم شتم پتہ مان حقیقت سو تم شتم پتہ روزن تک عقیدہ توحید اس پر پور مکمل یہ میں عقیدہ توحید چھ بنیاد رب العالمین تراوان پنن کتابن اندر اور خصوصیت سان آخری کتاب قرآن کریم اس اندر اس اس فرماوان محمد عربی صلی اللہ علیہ وسلم یتم رب فرماوان ما اصابا من مصیبت الا باذن اللہ اے محمد عربی صلی اللہ علیہ وسلم کہاں کے عذاب نہ زین تو تام دنیا صدر کی تام اذن آج حضرت اللہ جل شانہ کہ سب دنیا کہنا چھن گسان یہ تام مطلب رب سن چاہت تو مشیت ہے و من یومن باللہ یہد قلب واللہ بكل شیء علیم اور جس ایمان چانان حضرت اللہ جل شان جس مانان چھ حضرت اللہ جس مانان چھ رب العالمین سن فرمان تم چھ رب العالمین ہدایت دیوان تم دلس چھ بخشان ہدایت کیازی واللہ بكل شیء علیم رب العالمین کی سزا یہ تمام ہر کنک علم چھ یہ ہر کتھ زانان اک آیہ کریمہ سے تھا دس بچان چھ سر تو تغابنس من چھ آیہ شریف یلی تفسیر اندر دیوان نظر تفسیر اندر لکھان زیاد پہم یعنی میکسیمم یم آسان مفسر یم لکھان ان کی شان نزولس اندر یلی اسا محمد عربی صلی اللہ علیہ وسلم مکہ اندر دعوت دیوان اس پتہ ہے تا دور اس میں واریا سہلا صحابن اس مز تم تے اسن بیمار پے تم تو اس مز کیا گسا یا مز اس کا کہ وبائی کا سسٹم تن ساتھ گسا مکہ ان کو لاج پام دین ہے اگر ایسا محمد عربی صلی اللہ علیہ وسلم یہ دین وران چھو اگر یہ دین آسی ہے پوز تیل گا پہن نہیں بیماری میں کھلی یہ پہن تیل یہ بیمار کی ہے صحابہ ان مسلمان ہیں تیل پہن بیماری من کیسے نہیں اعظم یوں برابر سن کی عذاب اچھا اور اخر دیوان جواب حضرت اللہ جل شانہ رب چھ فرماوان آ دیوان جواب ما اصاب من مصیبت الا باذن اللہ اے محمد عربی اس ایمان وانا سب تو کیا سب کیا روت ہے کہاں تے مصیبت دنیا سن ایمان چھ چھن تو تام ایمان کے تام تک اذن اس حضرت اللہ جل شانہ
تیل کیا روز خدایت تو بے ایکس بنسن اگر اس سوچو خدای سن ذات تو انسان سن ذات تیل نہیں کا فرق روز میں اگر اس پوک کر تولو رب سن ذات رب شی من امسادن جواب دیوان واسطے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی یہ کی ہن گسان دنیا اللہ چھ ساتھ حضرت اللہ تعالی شان رو کرا پت یہ لکھ اتمز ہن یوان کی تمن مز اگر ایماندار لکھ اسن تمن چپن پن عمل مطابق سزا عمل مطابق جزا اور یہ اتمز گنہگار اسن تمن چپن پن عمل مطابق سزا گئی گو اخ چیز تھون ذہنس اندر پور کہ اچھ روز آپ دینس پہ پور مکمل کار بند ثبت قدم ڈگمگا دوم چیز ضروری سہ گو کثرت سان توبہ استقبال یہ زیادہ مہم کی توب تر سی کثرت سان روز استقفارس اندر سی شخص یمس آتہ کیا فرمان قرآن کیا فرمان نبی صلی اللہ علیہ وسلم یم تہ دنیا چیز دنیا ات پہ ونکس گئی تحقیقات گئی تم مد نظر تھت اگر تھی وی باسان کہ ساروی کھت بہترین نسخہ سی نسخہ اس کورمت مہیا آخری پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم بیچے حقیقت تی دین اسلام یہ کہ رب پان تہ فرما کہ اس ہاو امس انسانس نشانی دنیا امس ہاو اس نشانی پن ام سندس جسمس مند تہ یہ نشانی ہا پنس جسمس پن جسم تاکہ یوتام ایمان گھ پختی گھ دپن کہ ہنس آ سوری کرن بول حضرت اللہ تعالی شان استغفار چھ سو چیز یم سید رب العالمین اسہ بچائے یہ کہ رب العالمین چھ کران اعلان سورۃ الانفال اس اندر تیترہم آیت رب چھ فرماوان وما کان اللہ معذبہم وهم يستغفرون اے محمد عربی صلی اللہ علیہ وسلم یہ لحاظ یہ بند آسان کران توبہ استغفار یمن پہ نان تیل عذاب رب سن عذاب کی یا اتھ ونو توتام رب سن عذاب کی یوتام یہ انسان یوتام بند روزان کت اندر استغفار توبہ گو اگر توبہ کرو ارے استغفار سان اس روزو رب العالمین بچائے اس امہ عذاب نش رب العالمین تھائے اس محفوظ امہ عذاب حضرت ابو موسیٰ الاشری رضی اللہ تعالی عنہ کران اکھ حدیث اس ایک روایت بہوالی ترمذی شریف فرماوان فرمو ہسا محمد عربی سے فرمو کہ مے ہسا آئی زمان عطا کرن زمان آئی میں عطا کرن اخ امان ہسا گو کہ یم سات محمد عربی صلی اللہ علیہ وسلم سو امان او تات انس تات وقت اس اندر دنیا میں محمد عربی صلی اللہ علیہ وسلم موجود صحابہ نا تم سات اس رب العالمین کران تم پر عذاب کین تی کہ تم سری آسان کران مغفرت تم استغفار سان در آسان روزان یا سو اس امان دیم ہسا چیز بیا دیم امان چھ سہ ہسا چھ یہ یم سات یم عالم اندر رخصت گس تم پت ہسا چھ بندن خدا سن طرف امان تو تام چھ تام چھ روزن کت مز مغفرت اس منگ منگان کران یہ تم روزن استغفار اندر تم امی سب اس جلیل قدر صحابی تم اس کیا دعا تم تم اس تھوان جے اک دعا چھ یت راوی حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ فرماون فرمو ہسا سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون میں ہسا بوز فرمو ہسا محمد عربی تمہ کیا فرمو من قال بسم اللہ الذی لا یضر ما اسمه شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم یہ سید دعا پڑھی تری لٹ اگر صبح پڑھی دعا تری لٹ رب العالمین بچائے صبح شام تام کن تہ موجودہ وبا نش موجودہ بیمار اگر ایسا یہ دعا پڑھی کم سات شام رب العالمین تھس حفاظت شام پہ صبح تام کن تہ ازہ بیمار یم چیز تھون چھ یاد تو رب العالمین کرے انشاء اللہ تعالی بچائے یا بیاکھ دعا تہ اس میں یم برہم ساتن سٹارٹ گئے تم سات بار بار ونان دعا رب گھس منگن
اللهم إني أعوذ بك من البرس والجنون والجنون والجزام ومن سيء الأسكام سيء الأسكام. Ay Rabbul Alemin, bu sey panah mangan. Bu sey panah mangan baras bemari niş. Bu sey panah mangan junun niş. Bu sey panah mangan juzam bemari niş. Bu sey panah mangan bey baki yem ti muzidah bemari niş. Bu sey panah mangan. یہ دعا ہے وہ بار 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 اگے پڑھو تو رب العالمین کرے انشاءاللہ تعالی اسے بچائے سو ائمے وبا نش ائمے عذاب نش رب اسما رب العالمین استم محفوظ رب العالمین استم محفوظ ائمے اللہ شستم یاد یمتی احتیاطی تدابیر یمتی چھ حکومت کی طرف یعنی حکومت اندر جس چھ محکمہ صحت جس تیمو یمتی ایڈوائزری دس من چھ تہ پر گس پورا عمل کرن کہ کی صحت کس معاملہ سان چھ یہ تھون خیال بے شک اجازت یہ پتہ جی ورنہ ایم ایس کرن ماتا بون کی ارن جنس مچ کا کا جی مرن پک کیا کمار اس وغیرہ اس چھ محمد عربی سن فرمان چھ اخ لا زرارا ولا زرارا نگش نقصان واتناو نگش نقصان واتن جو